مالح. هاد الكيك مالح نقدروا نفعلوا خفيفه نحطوه مع شي شلاضه، اولا بالنسبه للدراري اللي كيقراو تياخذوا الباني ميزون كنديروا لهم في الغدا ديالهم، اولا تيصلح لبزاف ديال المناسبات. دونك اليوم غنشوفوا وحده من الطرق، حيت هو فيه بزاف ديال لي غوصات بطبيعه الحال، كاين بزاف الوصفات. انا غندير معكم غنبارطاج معكم هذه كنجربها ودرتها وزوينه، وجربوها وردوا عليا الخبار. Alors aujourd'hui les amis, la recette c'est un cake salé. Alors المقادير اللي غنحتاجوها: on va avoir besoin de 4 œufs, 4 البيضات، 150 غرام de farine، 150 غرام ديال الفرينه، 10 غرام ديال الخماره الكيميائيه، 10 غرام de levure chimique، معلقه صغيره ديال الكوري، une cuillère à café de curry، un peu de sel, un peu de poivre، شويه الملح شويه البزار. علاش شويه لان ديجا الطون مالح، الفرomاج مالح، دونك على حسب القياس. غنحتاجو اوسي 7 سنتيلتر او 70 مليلتر ديال الحليب. on va avoir besoin de 7 سنتيلتر de lait، 5 مليلتر ديال زيت الزيت، 5 سنتيلتر دويل. الوغ بالنسبه للزيت انا هنا خلطت نص ديال الزيت العاديه نوار الشمس ونص ديال زيت العود، بوغ لا سامبل ريزون ان زيت الزيتون اللي عندي شويه قاصحه. الا كانت عندكم زيت الزيتون خفيفه تقدروا تستعملوها، ولا كيعجبكم لو بو واخا قاصح ديالها تقدروا ديروها، وتقدروا ديروا عاوتاني غير الزيت العاديه ما كان حتى شي مشكل. دونك بوغ لوي moi aujourd'hui j'ai mélangé de l'huile d'olive à de l'huile de tournesol, et vous pouvez aussi bien utiliser que de l'huile de tournesol ou que l'huile d'olive. 80 grammes de fromage râpé، 80 grammes de fromage حكوك كيف العاده. ça peut être de la gruyère, ça peut être du parmesan, ça peut être de la mozzarella, c'est comme vous voulez. يعني تقدروا ديروا fromage حمر او الجرuyère او الموزاريلا كيف بغيتو. une boîte de thon égouttée، واحد البواطه ديال الطون اللي صفيتها، الا كانت ديال الماء صفيوها من الماء، الا كانت ديال الزيت صفيوها من الزيت. une poignée d'olive verte dénoyautée bien sûr coupée en morceaux، واحد الحفينه ديال الزيتون الخضر مقطع دويورات، et quelques tomates cerises coupées en deux. Moi j'ai pris une dizaine. Si vous n'en avez pas, vous pouvez utiliser de la tomate normale coupée en petits dés, à raison de deux grosses tomates. Voilà. Alors انا خديت 10 ديال لي طوماط سيريس داك الصغورين قطعتهم على جوج هكا. الا ما كانتش متوجده حيت هي متوفره عندي دابا وصافي، ما سينا كنديرها حتى بالمطيشه العاديه. الوغ تاخذوا جوج مطيشات كبار وتقطعوهم طريفات صغار الا ما كنتوش بغيتو تستعملوا هذه. دونك ندوزو دابا للتحضير. on passe à la réalisation. donc je vais prendre une jatte, je vais mettre mes œufs dedans. غناخذ واحد الاناء وغندير فيه البيض ديالي وغنضربو شويه. غنزيد دابا لا فارين، لا لوفور والكوري. الوغ دابا غادي نزيد الحليب والزيت enfilé, وموراهم نزيد le fromage râpé. Donc je vais ajouter le lait, l'huile et le fromage râpé. Donc voilà. Donc دابا غادي نفرتت هذاك الطون اللي عندي مزيان. Donc je vais émietter le thon. Je vais l'ajouter. غنزيدو la préparation. ونزيد الزيتون ونزيد المطيشه. Donc je vais ajouter aussi les olives et la tomate et je vais mélanger. Donc avant de commencer la recette, j'ai mis mon four à préchauffer à 180. قبل انا ما نبدا لا روسيت درت الفوغ ديالي، درت الفران ديالي سخن على درجه حراره 180. ودابا غندير هاد لاباغي كيك ديالي في واحد المول وغنخليه يطيب واحد 45 حتى 50 دقيقه. Donc je vais mettre mon appareil à cake dans un moule et je vais le mettre au four préchauffé à 180 pendant 45 à 50 minutes.
table. Il est prêt. Alors moi, je l'ai servi aujourd'hui avec une salade coleslaw. اليوم أنا حطيته je l'ai accompagné مع واحد لا سالاد أمريكان لا سالاد كولسلو اللي غتلقاو الرابط ديال لا ريسيت ديالها في الصندوق. Alors je vous souhaite un bon appétit et je vous dis à très bientôt. بقاو على خير.